ما بعرفك. ها؟ أول مرة أشوفك. تعرفني؟ إيه. أنا ما بعرفك. السلام عليكم. السلام. السلام. إن شاء الله we start talking about the subject of acute kidney injury. كان زمان acute renal failure. الكتب القديمة بتقول acute renal failure. الكتب الجديدة بتقول acute kidney injury. واللي بتطالع على كتاب قديم أو كتاب جديد ما عاد يتلخبط. ما بتطالع كله ما عندك مشكلة هتكون مرتاح جدا جدا. لكن اسم الجديد acute kidney injury. وبعدين هنا we have the now the acute kidney injury and before we refer to as acute renal failure. The subject will be broken in these four important learning objectives. First of all, we would like you to understand that there are three types of acute kidney injury. What we refer to as pre-renal, renal and post-renal. For today, inshallah, we'll tell you about the pre-renal and the renal, and after tomorrow, we'll talk about the post-renal acute kidney injury. So this is the first important point, is the categories, and what? And then the corner of the subject is actually the part of physiology, how is actually acute kidney injury is brought about. This will help you to understand the manifestations, the investigations, and management of such patients. Urine is playing a very important role in the differentiation between these categories. عشان تعرف انه بري رينال ولا رينال ولا بوست رينال تكون محتاج جدا شنوها تعمل اناليسيز لليورين بطريقه كويسه جدا جدا. And then finally we'll talk about the treatment, the principles of treatment in patients with acute kidney injury. First of all, by definition, when we say acute kidney injury, that means there is an acute decline in the renal function. الاسم نفسه يعني في نوع من التدهور في زمن وجيز جدا يقدر به حوالي ايام وبالكثير شويه بتاعت اسابيع. This is in contrast to chronic kidney disease. كان زمان chronic renal failure. This is in contrast to chronic kidney disease. اللي كان زمان chronic renal failure. Where in chronic kidney disease again, there is decline and deterioration in the renal function, but it is slowly progressing. And usually takes around about years so as to be manifested. Patient بيكون عايش سنين طويلة جدا وعنده chronic kidney disease لكنه هنا شنوها؟ ما داري، ما عارف. أما الأكيوت كيدني إنجري، تلك المسألة abrupt sudden decline of renal function. Subject is very important in clinical practice. 7% of hospitalized patients are having acute kidney injury. 7% من الناس المنومين في المستشفيات عندهم acute kidney injury. Patients who are acutely ill, حالتهم شوية صعبة, 20% منهم عندهم acute kidney injury. If acute kidney injury occurs in a patient in the ICU, the mortality rate may reach around about 80%. That is the importance of the subject. اللي في العالم بيتم بالاحصائيات, الناس اللي عندهم احصائيات بيجيبوا هذا الكلام انه 7% من الناس المنومين عندهم acute kidney injury. الناس السيريسلي ill 20% منهم بيحصلوا acute kidney injury. لو البيشنت جالس في الاي سي يو وحصل له acute kidney injury, في بعض الاحيان 80% the patient is likely to die. 80%. And as we have seen in the morning that the decline in the renal function is actually determined by the GFR, the glomerular filtration rate. الناس اللي كانوا معي الصباح. But the glomerular filtration rate. وده المعدة الحاجة الأساسية الآن احنا يعني بنقدر بيها القضية بتاعة التدهور الحاصل في الكلاوي شكله كيف. And in clinical practice it will be very difficult for us to measure the GFR, ما مسألة practical لكل patient نقيس GFR. لكن instead of this we check the concentration of creatinine in the plasma.
إذا the creatinine concentration, the concentration of creatinine in the plasma, plasma creatinine concentration, the concentration of creatinine in the plasma. P capital for plasma, CR subscript for creatinine. ده يتجد في الكتب بتتعامل معها على هذا الأساس. And as we have seen that the functions of the kidney, one of the most important function is the elimination of waste products of metabolism. أهم ثلاثة منهم كرياتينين، يوريا، and uric acid. So the patient with acute kidney injury and there is decline in the renal function, so there is accumulation of waste products of metabolism in the blood. أتوقع عنده ارتفاع شديد جدا في الكرياتينين، ارتفاع في اليوريا، ارتفاع في uric acid وهكذا. The extracellular fluid and electrolytes are very much disturbed. Are very much disturbed. And the arterial pH is also disturbed. The patient will have metabolic acidosis. الأشياء أساسية حشوفها في البيشنت. The endogenous metabolism, خلاص؟ Waste products cannot be got rid of. ما يمدينا نتخلص من المواد السامة. So the nitrogenous waste products, كلمة nitrogenous waste products معناتها كرياتينين بلد يوريا نيتروجين and يوريك أسيد. patient قطعا عنده اضطراب واضح جدا في الاكستراسيلولار فلويد بتاعه وعنده اضطراب شديد جدا في الالكترولايتس particularly potassium. عنده اضطراب شديد في الالكترولايتس and the patient also will have metabolic acidosis. Now let us start with the pre-renal failure, pre-renal acute injury. When the word pre-renal معناتها الأسباب خارج الحرم الكلوي. كدني ما عنده أي مشكلة. إشكال فوق هنا. في الجد ده شنو يا؟ إيش هذا؟ ها؟ لا الكتابة الكتابة دي جاية من وين؟ وين وقف البروجيكت هذا وقف هو؟ وين هو البروجيكت هذا؟ اللي حاله يعني؟ ما واقف شغال هو؟ أوكي. So this is here the general circulation. The general circulation. كلمة بري خلي بالك كويس جدا. رينال اكيوت كيدني انجري عشان قصدي خلي بالك بري رينال اكيوت كيدني انجري. The problem is outside the kidney. عشان كده سميناها بري رينال. The renal parenchyma is intact. تشو بتاعت الكيدني ما شاء الله عليه ما عنده اي مشكلة. لكن في كيف فيلير حصل حسب الكلام اللي قلناه امبارح اللي حيفسر هذه الفيلير عبارة عن نقصان في التروية الدموية بتاعت الكلاوي. تذكر امس ولا امس كنا بنتكلم وان فرينا البلوت فلو مشكلة وان ريتن كونديشن عبارة عن شنوها حوالي 20 الى 25% من الكاردك اوتبوت. فما بقول لك في بريرينال فيلير معناته الكلاوي اصلا ما جايها كميات كافيه من الدم. وطالما ما جايها كميات كافيه من الدم ما يمديها يكون عندها هنا شنوها؟ جلوميرولر فلتريشن بطريقه شنوها؟ بطريقه مضبوطه. وبالتالي ما يمديها التخلص منها الفضلات وتصل كل هذه المسائل. لكن ذا كدني ذا رينال بارينكايما از انتاكت. دي جزئيه مهمه جدا جدا في الموضوع. دي مسألة مهمة جدا جدا في الموضوع. عشان كده سميناها بريرينال فوق هنا إشكال هنا لكن في الكيدني نفسها ما في مشكلة. في الكيدني نفسها ما في مشكلة. تمام؟ With the normal concentration of creatinine of around about 1 milligram per deciliter. طبعا الحاجة اللي بتساعدك كويس جدا في الموضوع لو البيشنت أصلا عنده إشكال في الكلاوي. ولنفترض فرضا على سبيل المثال عنده كورونيك كيدني ديسيس. عنده كورونيك كيدني ديسيس ولعله الافضل انك انت تدرس الكورونيك كيدني ديسيس قبل ما تدرس الاكيوت كيدني انجري بتساعدك تفهم. يعني انت لو دارس الكورونيك كيدني ديسيس فاهمه مستوعبه كويس جدا بتساعدك كثير جدا في الاكيوت كيدني انجري. اللي هتاخذها ان شاء الله لعله اليوم ومع وبكره افتكر ما متاكد خلاص. لو افترضنا فرضا البيشن عنده كورونيك كيدني ديسيز
ولك بشيء قلت لك الكورونيك كيدني ديزيز الفرق بينه وبين الاكيوت كيدني انجري ان الكورونيك كيدني ديزيز عباره عن سلولي جراديوال بروسيس اوف ريدكشن اوف رينال فانكشن. خلي بالك معانا يا دكتور, خلي بالك معانا, سلولي جراديوال ريدكشن ان رينال فانكشن بطريقه ماشيه تدريجيا وقد تاخذ معك سنين. البيشنت ده ذاته ممكن على الكورونيك كيدني انجري ديزيز دي اون توب يحصل له اكيوت, نسميها اكيوت اون توب اوف كورونيك. لو البيشنت ده انت عندك عنده في الرقص بتاعته بيشنت معروف بالنسبه ليك في الفايل بتاعه عندك موجود وانت عارف الكرياتينين بتاعه كان كم, لان كده بتساعدك جدا جدا. لانه عندنا قاعده عندنا سرير الفيزيو عندنا سرير الميديسين, ما عندنا نحن عندنا سرير الميديسين, انه اذا كان الكونسنتريشن بتاع الكرياتينين 2.5 ملي جرام بير ديسيليتر ان ابوف 2.5 ملي جرام بير ديسيليتر ان ابوف ده البيز لاين بتاعه. يعني البيشنت واضح انه عنده رينال هنا شنوها؟ انسفشنسي, مشكله؟ عنده مشكله في الكلاوي, لانه النورمال المفروض يزيد من شنوها؟ في حدود الواحد 1.2 او سمثينج لايك ذيس, تمام؟ فالبيشنت ده عنده رينال انسفشنسي, عنده مشكله في الكلاوي, وانا عارف الكرياتينين بيز لاين بتاعه. لو البيشنت ده حصل له اليفيشن في السيرم كرياتينين بمعدل 25% من هذه القراءه في مده بتاع اسبوعين او اقل, ذيس از طوالي اكيوت اون توب اوف كرونيك. فهم الكلام؟ لان هي كده انا الان عندي هنا شنوها؟ الان عندي بيز لاين انا. يعني مثلا البيشنت ده الان عندي 2.5 ملي جرام بير ديسيليتر ده البيز بتاعه. جايين راجع بعد اسبوعين 3 ملي جرام بير ديسيليتر. انت قد تنظر للنص ملي جرام دي ما مساله هنا شنوها؟ ما هي كثيره. لكن من ناحيه فيزيولوجيك لما تجي تشوف الزياده دي هو زايد كم؟ 5 من 10%, 5 من 10 عفوا من ال 2.5 دي في المية, عشان يجيب النسبة بتاعت شنو؟ نسبة الزيادة. شيل العلامة دي مع الصفر دي هنا كده صح؟ وشيل العلامة دي وحط لي صفر هنا كده تمام؟ ودي حكون فيها تقريبا هي كم؟ 20% صح؟ يبقى زايد 20%. دي اكيوت اون توب كورونيك. لكن لما تنظر لها بمجرد نص يا اخي, دي ما نص يا اخي, ما لا لا لا, دي عنده اكيوت اون توب كورونيك. تكون زول فيري ميتيكيوس. هي قاعد مره وشويه, ده كلام السياسيين ما يفهم معناه. ها؟ محتاجين فيجرز واضحه ومظبوط واضحه موجوده. فلو البيشنت هذا الكلام بيقتضي انك انت عندك البيز لاين بتاع البيشنت. وكانت 2.5 ملي جرام بير ديسيليتر ان ابوف, يعني اقل حاجه 2.5 ملي جرام بير ديسيليتر ان ابوف, اي زياده في السيرم كرياتينين بمعدل ال 20% في مده بتاعت اسبوعين او اقل, ذيس از اكيوت اون توب اوف كرونيك. لما كان اسمها بري رينال اكيوت كيدني انجري, معناتها الاشكال ما في الكلاوي, مش كده؟ الاشكال موجود وين؟ في الخارج. في الخارج يعني شنو؟ يعني البيشنت عنده هايبو برفيوجن, ما جاي الكلاوي دم كفايه. خلي بالك كويس جدا, في كونسبت, في مبدا في الفيزيولوجي حنجيب فوز زي 5 دقائق كده. وين الفيزيولوجي عباره عن كونسبتس, في كونسبتس كثيره جدا. يعني قبل صراحه الناس كانوا قاعدين معي في الكونسبت بتاع مثلا الكليرنس اللي هو الجي اف ار, في الكونسبت بتاع الرينال ترانسبورت ماكسيموم والسكريتر ترانسبورت ماكسيموم, في الكونسبت بتاع الرينال ثريشولد. الان هنا في كونسبت في الكلاوي وموجود في حتات ثانيه غير الكلاوي, ان الكلمه في الحقيقه عندها مقدره فائقه جدا انها تظبط البلس سبلاي بتاعها حتى ولو كان المين ارتيريال بريشر از ريديوست. مفهوم الكلام؟ يعني انت حتى, ودي واحده من الاشياء اللي اداك لها رب العزه جل وعلا تحميك من الاكيوت كيدني انجري. انت ليه ما بيجيك الاكيوت كيدني انجري؟ كلاوي عندها
البريرينال بقصد عندها مقدرة عالية جدا أنها تحافظ على التروية الدموية بتاعتها حتى ولو كان هنالك هنا شنوها هايبر تنشن تمام. دي حاجة اسمها أوتو ريجوليشن هتفهمنا جدا الموضوع ده كويس جدا جدا. أنا هاخد معك في وقت شوية خلاص الأمور بعدك هتبقى سهلة جدا في أثناء الكلام ركز معي كويس جدا. أوتو ريجوليشن يعني شنو؟ أنت لو جيت الفيزيولوجي لأي أورجن أي أورجن عاوز تشوف البلس سبلاي بتاعه مظبوط ولا ما مظبوط أي أورجن أي كان نوعه بهذا المبدأ عندنا حاجة زي كده خلي بالك كويس جدا خلي بالك كويس جدا. الآن الدم جاي خاشي كده جاي من فوق تمام جاي خاشينا كده هاي في هذا المكان وده المكان بتاع الجي اف ار نفسه جميل. الرينال بلود فلو ده الرينال بلود فلو يثبت بالتغيير هذا معنى تغيير مثلث ده معنى دائما تغيير ها تشين يعني ها تشين في البريشر على الريزيست مطرفي وين مطرفي وانا خارج سالني سؤال قلت له حنتكلم عليه اليوم مايا طيب طيب تمام ها ده الريل بلوت فلو بيساوي تغيير في البريشر على الريزيستنس بتاعت الأوعية الدموية نفسها. شنو يعني الكلام ده؟ هنا في المكان هنا الدم الجاي داخل هنا صوت ضغط الضغط هنا على المقاومة في هذا وفي هذا القانون قانون فيزيائي ما حقنا نحن تعرف الفيزياء بس احنا شلنا منهم بس الفيزياء بقول لك كده اذا انت عندك انبوبه انبوبه زي دي كده عندك انبوبه هي دي كده دي انبوبه وفيها سائل ماشي في هذا الاتجاه كده وطالع من هنا كده خلاص. لو انا عاوز اعرف دخول السائل هنا باي قدر لازم اكون عارف البريشر في بدايه الانبوبه والبريشر في نهايه الانبوبه واطرحهم الاثنين من بعض واكسبهم على الريزيستنس اللي موجوده هنا بالدين الفلو ده كلام في الفيزيكس بس الفيزياء علم مهم جدا جدا علم راقي ها من العلوم الممتازه جدا جدا يعني ها ده كلامه احنا نشيل الكلام ده الان احنا نجيبه في ارض الواقع بتاع الفيزيولوجي ونجي هنا الان الدم جاي داخل هنا كده انا عايز اشوف البريشر الان في البدايه هنا وفي النهايه هنا يعني كلها ده كله ده ما سويت وعاده ما واحد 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 يعني زي ما هو دي كده ده ارتريون ودي كابلاريز والكابلاريز جايبه ايه في الارتريون في النهايه ما عباره عن ايش حاجه واحده لكن مختلفين لكنه سبقت مختلفات واضح ولا ما واضح تمام ولا ما تمام واكسبوا على شنوها على المقاومة اللي موجودة والمقاومة طبعا في الاسموس ماسلز كابلاري ما فيها اسموس ماسلز اسموس ماسلز جالسة في الارتريوس في الافرد في الافرد الارتريوس عليهم دليل الاثنين هنا خلاص. الكدني نفترض فرضا فرضا الدم الجاي كان قليل هنا في الشخص الطبيعي ها الدم جاي قليل ايش تسوي الكلاوي؟ توسع الافرد ارتريون توسعه ليه؟ عشان تخش كميه من الدم اكثر وتضيق الافرد ارتريون تضيقه ليه؟ عشان ترفع البريشر في الجلوميرال كابيلاريز يبقى البريشر الان في الجلوميرال كابيلاريز زايد بوسيلتين الوسيله الاولانيه
عبارة عن اتساع في الافا الارتريول، زاد الكمية بتاعت الدم الداخل على الجلوميرال الكابيلاريز، زاد المعدل بتاع الترشيح، زاد البريشر بالمعادلة اللي قلت لكم امبارح، كتبت لكم قلت لكم الفاكتورز وشافكت جي اف ار في الستارلينج، من ضمنها قلت لك الجلوميرال كابيلاري هيدروستاتيك بريشر، وريتك لو في الانوثة يكون شكله كيف، وها هرجة طويلة تمام ولا ما تمام. يبقى لما نحصل دايلاتيشن في الافر الارتريول ده هيكون في مصلحة الزيادة بتاعت الجلوميرال كابيلاري هيدروستاتيك بريشر، ولما يكون في كونستريكشن في الافر الارتريول برضه هيكون عبارة عن مصلحة في الزيادة بتاعت الجلوميرال كابيلاري هيدروستاتيك بريشر. اصبح الان لو كان البلد فلو الان جاي دكتور خلي بالك معانا لو سمحت يا اخي، ما الله يهديك يا اخي، يا شيل امشي هذا يا ولد انت عامل جالس ليه، امشي شيل اطلع امشي، لا لا والله طيب خلاص بتعمل ايه ازعاج كده ده ايش قلت انا حسي شفته ها ايش كنت بقول الهيدروستاتيك بريشر هنا، يعني انا لما اجي اعمل هنا كده عمل دايليتيشن في الافر الارتريول هنا حرفع الجلوميرال كابيلاري هيدروستاتيك بريشر هنا، ولما نعمل كونستريكشن في الافر الارتريول برضه حرفع الجلوميرال كابيلاري هيدروستاتيك بريشر. وانا امس قلت لك الفاكتورز ويش افكت الجلوميرال فلتريشن ريت، الفاكتور الاول الاساسي هو عباره عن زياده في الجلوميرال كابيلاري هيدروستاتيك بريشر. فالكدني لما يحصل هايبوتنشن ويحصل هايبوفوليميا لاي سبب من الاسباب هي بتقوم بتعمل دايليتيشن في الافر الارتريول هنا، وبتعمل كونستريكشن في شنوها؟ في الايفر الارتريول هنا، هترفع البريشر، بالتالي هتحافظ على الطريه بتاعتها. هذا الفينومينا في الفيزيولوجي اسمها الفينومينا اوف اوتو ريجوليشن، ده كان بيفسرها ها ها اسمها الفينومينا اوف شنوها؟ الفينومينا اوف اوتو ريجوليشن. كلمة اوتو ريجوليشن معناتها the maintenance of the blood flow of the organ despite variation in the renal perfusion pressure. رقم التغييرات اللي حاصلة في الضغط بتاع الدم بصفة عامة والنقصان بتاعه او الزيادة بتاعته، لكن رب العزة ادى الكدني ومعاه بعض الاورجنس القليلة جدا في الجسم انها تحافظ على هنا شنوها؟ على البرفيجن بتاعها بواسطة الفورمولا اوف اوتو ريجوليشن. السؤال المنطقي اللي بيطرح نفسه، كيف حصل الاوتو ريجوليشن ده؟ هذا سؤال، يعني الخلة الكدني كدني ساهل؟ ها؟ طب الخلة الكدني شنو؟ تعمل هنا شنوها؟ دايلاتيشن في الافر الارتريول وتعمل كونستريكشن في الافر الارتريول. هنا في جوه هنا بجيف عشان يعرف الحكايه حصلت كيف. ركز معي كويس جدا، ركز معي كويس جدا. الفلويد وهو جاي نازل الان في هايبوتنشن، الجي اف ار غضبا حيكون ماله؟ حيكون قليل تمام ولا ما تمام؟ كميه بتاعت السائل جاي نازله هنا مويه قليله صوديوم قليل، والسائل حيجي ماشي كده، حي ماشي بهذا الشكل كده ماشي طوالي ها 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 ماشي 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 ماشي. لما نيجي هنا على الجكستا جلومير ابريتس، في خلايا موجوده في الجكستا جلومير ابريتس بتحس الكونسنتريشن بتاع الصوديوم، وبتحس المستوى بتاع الفلويد اللي موجود. اول ما تلقاه موجود بكميه هنا شنو ها؟ قليله، طوال تقوم الخلايا دي تطلع مادة تمشي طوالي لأقرب مكان لها اللي هو منها آفر الأرتريول، وتقول له سوي هنا شنوها؟ وسع شوي. حصل الآن دايليتيشن وبدافر الأرتريول. صحي زول ده يا أخي. صحي صحي يا أخي. حصل دايليتيشن في الآفر الأرتريول. لما يحصل دايليتيشن في الآفر الأرتريول البلوت فلو هيزيد. زاد البلوت فلو زاد الجلومير كابيلاري هيدروستاتيك بريشر. نفس الجوكستا جلومير الابريتس نفسه ها جي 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 عفوا ما سي، نفس الجوكستا جلومير الابريتس، وما في زول قال لي غلط
جالسين كذا قدامي عشان قطي ساي بس ها صورة بس ها جي ما سيام ها قال لي طيب نفس الجوكس أقول له وين الأبريتوس يطلع الرنين والرنين زي ما أنت عارف لحد ما يمشي يبقى هنا شنوها أجيوتنسين والأجيوتنسين يعمل هنا شنوها كونستريكشن أوف ذا إيفرن أرتريول يقوم يضيقه ولما يضيق الإيفرن أرتريول هنا حيزيد كذلك هنا شنوها ده جلوميرر كابلر هيدروستاتيك بريشر وبالتالي الرشيح يسأل له هنا شنوها يزيد يشي بطريقة مضبوطة جدا يبقى الأنجيوتنسين 2 لعب دور أساسي في الموضوع طيب الرنين ده زاوته بيعمل سيمباثيتك ستيموليشن عقد الامور شويه ونطلع السيمباثيتك ستيموليشن بيعمل كونستريكشن في الافرن ارتريول وبيعمل كونستريكشن كذلك في الايفرن ارتريول الانجيوتنسين طلع بيعمل كونستريكشن في الايفرن ارتريول وبيعمل كونستريكشن كذلك في الافرن ارتريول هو بيعمل كونستريكشن ما اختار الايفرن بس كلهم ها كلهم اذا شد زنزي وحسن رايك فيهم ضربت بسيف يقطع الهام مغمده اي ارتري جاوا قدام يعمل له ايش هذا يعمل له كونستريكشن لكن لو انواع من الكونستريكشن في الافر ارتريول من المصلحه كمان من المصلحه ولو عمل الكونستريكشن في الافر ارتريول من المصلحه من المصلحه يقوم رب العزه يخلي الكونستريكشن الحاصل بواسطه الانجيوتنسين 2 is more predominant in the ethereal arteriole than the afferent arteriole. يكون النت افكت عباره عن شنو هذا؟ عباره عن كونستريكشن في الايثر ارتريول ومن ثم زياده في الجلوميرا كابيلر هيدروستاتيك بريشر ومن ثم هنا شنو هذا؟ مور فلتريشن اوف فلتين بومن سبيس. السيمباثيتك نيرفس سيستم بيعمل كونستريكشن في الافر ارتريول وبيعمل كونستريكشن في الايفر ارتريول كذلك. لكن الكونستريكشن بتاعه في الافر ارتريول از مور بريدومينانت بحيث انه مش يعمل هنا شنوها؟ ينقص شويه الدخول بتاع شنوها؟ الدخول بتاع السائل في هذا المكان. في بروستاجلاندينز طالعه كذلك بتعمل فيزو دايليتيشن بتقاوم الفيزو كونستريكتر افكت بتاع السيمباثيتك وبتاع الرنين اللي هو يكون ما ديزيربل. شو يعني ما ديزيربل؟ يعني الرنين الجيتنسي لما عمل كونستريكشن في الايفن ارتريول هذا ديزيربل وما ديزيربل؟ هذا ديزيربل. ولما عمل كونستريكشن هنا ما له هذا ما ديزيربل. ادت فرصه لاند يدعم له شنو ها؟ بعكسه بخلي بالك كويس جدا انه اي نقصان الان في المستوى بتاع الانجيوتنسين 2 مضر جدا للعمليه بتاعت الفلتريشن مضر مره للعمليه بتاعت الفلتريشن مفهوم الكلام؟ اي نقصان بالذات في انجيوتنسين 2 اللي هو اللي اقوى العامل الاساسي فوق الثلاثه والبروستاجلاندينز بالعكس هي اصلا بتعمل هنا شنوها؟ بروستاجلاندين اي 2 بروستاجلاندين اي 2 فلك انت حتفهم الان لو البيشنت مثلا بياخد اي سي انهبيتر مثلا هذا ممكن يعمل له بري رينال فيلير لانه حينقص هنا شنوها؟ بالذات لو كان معرض لشنو؟ الى هايبوفوليميا مش كده وبس قد يكون ما في هايبوفوليميا ما في دايريا ما في فوميتنج ما في دايوريسيس ما في هيمورج ما في اي شيء والبلاد بريشر از نورمال والبيشنت بياخد اي سي انهبيتر برضه يحصل له بري رينال اكيوت كدني انجري. يعني البري رينال تمام لكن هنا جوا لكن شنوها؟ في اشكال حاصل. الاي سي انهبيتر هنا شنوها؟ لاغي الكونتراكشن الحاصل هنا لاغوه بطريقه شديده جدا جدا بحيث انه حتى ولو كان الدم الجاي ماشي كان كفايه لكنه ما يمديه هنا شنوها؟ يعمل الجلوميرر كابير هيدروستاتيك بريشر الكافي للعمليه بتاعت الفلتريشن. لذلك the point I would like you to conceive تخطها في راسك ليس بالضرورة انه يكون فيها هايبوتنشن عشان يحصل بريرين الاكيوت كدني انجري دي مسألة مهمة جدا جدا ليس بالضرورة لو انا كلام لو انا قلت لك كلام في البداية بتاعت الكلام انه البريرين اصلا قضية بتاعت شنو؟ بصفة عامة خارج الكلام وطالما خارج الكلام هذا عبارة عن شنو هذا؟ هايبو برفيوجن هايبو برفيوجن وهايبوتنشن لكن
عشان تعرف التأثير السلبي بتاع الـ AC inhibitor في هذا المجال، مش بصفة عامة يعني، التأثير بتاع الـ AC inhibitor في هذا المجال إنه حتى أحياناً in patients who are normotensive وما عندهم هايبوفوليميا، لكن الـ AC inhibitor or non-steroidal anti-inflammatory drugs. يضرب وده هيضرب البروستاجلاندين E2 والبروستاجلاندين ايش نوعها؟ I2. اللي هي بتعمل فازوديليتيشن. لكن في ناس كثيرين جدا عنده مزاج كده كل يوم لازم ياخذ حبتين في ساعة بنادول، لازم في البيت عنده طوالي كل يوم حبتين حبتين حبتين، فوضى متناهية. نمشي بتاع البغالة يقول لك ما فصلت لك شيء البنادول ده، هذا فوضى زايد عن اللزوم. طوال تجلس تشرح عليه الدور بتاع النون ستورز انتي في الامتركس، ها في القضيه بتاعت البرفيوجن بتاعت الكلام. لكن خد بالك كويس جدا ده الكدني بارينكايما از نورمال، ما في اشكال، هي نفسها نورمال. بيشنت الان عنده نقصان واضح جدا جدا في الجي اف ار، نعم عنده ليفيشن في اليوريا، عنده ليفيشن في الناتري في اليوريك اسيد، الكرياتينين هذا كله موجود، نعم بوتاسيوم كانت بي ريموفد، السكريشن بتاعه برضه فيه اشكال كبير جدا جدا، وخاصه مع وجود الاي سي انهبيتر، لانه لما تعمل الاي سي الانجيوتنس لما نعمل صوديوم ريابسوربشن بيخلي البوتاسيوم يطلع. الان الحكايه دي ما في البوتاسيوم هيكون موجود بكميه، هيكون موجود بكميه اكثر عنده هذه الاشياء. لكن الرينال بارينكايما از انتاكت. طيب انا عارف كيف انه الرينال بارينكايما از انتاكت، ده كلام نظري يو ار رايت. هتقول لي لانه الاشكال فوق، ايوه انا عارف الاشكال، جايز يكون في اشكال ثاني تعرفك انت، مش جايز يكون في اشكال ثاني. فاذا كان الرينال بارينكايما از انتاكت ركز معي كويس جدا، دي حتقودنا هنا، حننتقل من هنا شويه نجي هنا ونرجع ثاني بعد شويه هنا. لا يعني انت ما ضروري تاخذ الاحداث بالترتيب الموجود في الكتابه، تاخذها بالترتيب بتاع الفهم. الزول اللي بيكتب ما زي الزول اللي بيتكلم، الكتاب ما بقول لك ما بقدر اقول لك الكلام، مش كده؟ حيسكر لك الحياة كلها مع بعض. تمام؟ طيب نجي هنا. هنا في هذه الحالة، الآن الجي اف ار ناقص. تمام ولا ما تمام؟ طيب، صوديوم ناقص. صباح الناس اللي كانوا قاعدين معي الصباح. ايش قلنا هنا في؟ ايش الخاصية الأساسية بتاعت البروكسيمال تيبيول؟ ذا ميجر سايت فور ريابسوربشن. لأي شيء أي حاجة it is the major site بمثابة السمول انتستين في جاي تراكت، بمثابة السمول انتستين في الجاسترو انتستين تراكت it is the major site. هنا كده طالما انتاج ايش حسوي للصوديوم؟ هتعملوا لي ابسوربشن طوالي، لانه في اشكال في الترويه نعم، لكن ما في اشكال في شنوها؟ في البرينكايما نفسها، بس الكلام ده برضه في حرج شويه مش كده؟ لانه الترويه لانه البرينكايما معتمده هنا شنوها؟ ولكن الى حين شويه كده بعد شويه، ده اللي حيحصل بعد شويه، الحكايه ما ظبطت حيتحول البري الى هنا شنوها؟ الى بارينكايما الانترارين الان، لكن لسه ما حصل الكلام ده، لكن بتكلم هنا شنوها؟ في انه الاشكال بس اللي موجود هناك فوق خلاص؟ حصل معاه المشكله، يقوم طالع هي بهذه الطريقة، وش الإشكال يا جماعة؟ والله الموية ما في والصوديوم ما، طيب أنا أرجع لكم الصوديوم، أزيد من الكفاءة بتاعت وتقوم تشتغل بطريقة شنوها؟ أفيد اللي يعني معناته بشغف. زي لما تيجي تاكل كده وأنت هنا شنوها؟ ها؟ أو تجيب لك كتاب بشغف، طبعاً ده ما حاصل، ها؟ لك ها؟ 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 أفيد تعمل أبسوربشن بسرعة جداً جداً، فرجع الصوديوم. على هذا الأساس لو أنت جيت قلت لك الصراحة من الصوديوم اللي بيحصل له ريابسوربشن هنا؟ ثلثين يعني 65% تقريبا، وبعدين الباقي بيحصل له ريابسوربشن في بقيه النفرون، بحيث انه الصوديوم اللي حيطلع في اليورين يشكل اقل من 1% من جمله الصوديوم اللي اصلا حصل هنا، اللي هي تقريبا في التركيز على اليورين حاجه بتاعت 20 ملي مول، ها 20 ملي مول بير لتر اوف يورين. لاني عملت عمليه حسابيه سريعه كده، سريعه جدا.
اجيب ار ان نقول مثلا شنو ها اقصى حاجه 180 في اليوم في الفكر الاعلى، والصوديوم 135 ل 145 ناخذ حاجه كده في النص. جي اف ار نقول 140 لتر في اليوم، وصوديوم 140 ملي مول بير لتر. تفونا وفو يعني انت متي انت للجي اف ار يقولون الصراحه ال 180 ده الفيجر هنا شنو الاعلى ها، لكن في الحقيقه يعني عنده رينج. ناخذ من الرينج المتوسط اللي عباره عن شنو 140 لتر. فلو انا عايز اعرف الكميه بتاعت الصوديوم الموجوده هنا في هذا المكان هنا حصلها فلتريشن عباره عن الجي اف ار اللي هو 140 لتر، وكل لتر واحد تركيز الصوديوم فيه كم؟ 140 135 ل 150 نقول ايش 140 اللي هي مثل هنا كده ملي مول ها 140 ملي مول تمام؟ ده 140 وده 140 دي يعني تقريبا تطلع في حدود هنا شنوها؟ في حدود هنا شنوها؟ ها؟ 140 في 140 كم؟ ما دار شطارة الصفر ده صفر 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 صفرين هنا كده و14 في 4 ب 56 6 معاك ال 5 و14 في 1 ب 14 زائد 5 19 196 خلاص؟ يعني 19 بوينت هنا شنوها؟ بوينت 6 يعني تقريبا حوالي هنا شنوها؟ 20 شنوها؟ ملي مول بير لتر. دي اللي حط دي القيمه دي 1% منها بس 1% منها بس حيكون عباره عن 20 يعني 196 نخليها عشان تكون الحكايه خليها 200 طوال ما دي كلها تغريبات. لما تاخذ 1% 1% من دي هتطلع كم؟ 20 تمام؟ اثنين كيف ما انت عندك دي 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 دي, دي شنو؟ ده صفر ده صفر نواصب ده صفر ده صفر ده صفر كده خلاص؟ ده صفر هنا وده صفر هنا وده تطلع 200 هنا كده 20000 فالواحد في 100 حيطلع هنا شنو؟ بحيث انه الكميه بتاعت الصوت دي حسابات ما فيها اشكال تفهم الفكره انه انت الكميه بتاعت الصوديوم اللي موجوده في البومس سبيس كلها 1% منها بس في الشخص الطبيعي بيطلع في اليورين ها 1% 1% 1% منها 1% من هذه الكميه واللي هيطلع في شنوها هيطلع في اليورين. فالكلام اذا كان الانتاج هترجع ال 1% دي اللي هي تقريبا حوالي هنا شنوها 20 ملي مول بير ليتر هتحافظ عليها. ليه؟ لانها هي شنوها. لكن اذا كانت كلمه اصلا فيها اشكال زي ما هشوف بعد شويه الكميه بتاعت الصوديوم الراجعه فيها هتكون ماذا؟ الكميه بتاعت الصوديوم هتطلع على اليورين هتكون ماذا؟ هتكون اكثر. فيبقى حاجه اساسيه في البري خلي بالك كويس رينال اكيوت كيدني انجري ان الكونسنتريشن بتاع الصوديوم في اليورين بيكون هنا شنوها؟ اقل من في الحدود نعم يعني اقل من 20 لان القلايه ماذا؟ انتاج انتاج بتاع مريض ابسوربشن لان البيشن ده طبعا قطعا في البدايه مع النقصان بتاع البلاست سبلاي لكن هيكون الحجم بتاع اليورين بتاعه ماله؟ قليل عنده اليجوريا تمام ولا ما تمام؟ يبقى الحاجه الوحيده اللي ممكن تطالع عليها في اليورين بتاع البيشن في الحاله بتاعت البريرينال اكيوت كيدني انجري ان الكونسنتريشن بتاع الصوديوم اقل من شنو ها؟ اللي هي عباره عن شنو ها؟ ال 20 ملي مول بير لتر. البيشن ده لما يبتدي ياخذ فلويد بيحصل له ريكفري. ما فيش كان. يعني طوال يبتدي ياخذ فلويد ورجع الترويه الدمويه بيحصل له نوع من شنو ها؟ نوع من الريكفري. بس اهم حاجه انه تبي ديتكتد فيري ايرلي. ليه؟ لانه الحكايه طولت حيصير دمج لمنو؟ بسبب النقصان بتاع لذلك السبب الاساسي بتاع الانترارينال از ذا بريرينال اكيوت كيدني انجري. ركز كويس في الكلام. السبب الاساسي بتاع الانترارينال معناته الاشكال حاصل وين؟
في الكيدني نفسها تيبيوس نفسها ما شغال كويس. تيبيوس الآن حاصل فيها نوع من الأشياء، حاصل فيها نوع من المشاكل. السبب الأساسي اللي عامل المشكلة هيكون عبارة عن شنو؟ الكونتينيويشن بتاع البيرين الأكيوت كيدني إنجري، لأنه قطع عن النقصان بتاع التروية الدموية، وإن كان السبب بعيد خارج الكلاوي لكن هيأثر في الإمداد بتاع الأكسجين بالنسبة للخلايا. القضية بتاعت الريابسوربشن والسكريشن اللي حصل الكلاوي حصل فيها نوع من الأشياء مشكلة كبيرة جدا جدا. الآن لما تجي تشوف اليورين بتاع البيشنت ها الصوديوم كثير، الصوديوم حيكون كثير، يبقى علامه اساسيه. واللي عنده اوليغوريا برضه، وده برضه كان عنده اوليغوريا، وانا عايز اعرف الاوليغوريا دي بسبب بريرينال او انترارينال. المعول الاساسي بتاعه عباره عن شنو؟ عباره عن صوديوم في اليورين. دكتور انت قلت الكيدني تقدر تسوي كومبنسيشن، الان تم كومبنسيشن الى حد معين. النقصان في البلوت بريجر والنقصان في التروية الدموية فاق الكباسيتي بتاعت الاوتو ريجوليشن اوف ذا كيدني. الكيدني عندها بشرط انه المين ارتيريال بريجر ما ينقص من 65 بالكثير 70 ملم صوف مركري. يعني مثلا البيشنت بريجر بتاعه 80 على 50 تمام؟ 80 تكلم معايا ها؟ تتكلم معاك انا 80 على 50 المين بتاعه كم؟ مش سالتني انت؟ طيب اتكلم معاك انا المين كم؟ مين؟ مين يعني شنو؟ 80 على 50 دي شنو؟ التمييز ايش هو؟ ريال دولار ها؟ التمييز بتاع شنو؟ 80 على 50 شنو؟ ايش التمييز؟ يعني التمييز 80 على 50 بلد بريد يعني كذا؟ اتكلم معاكم انا يا اخي. التمييز بتاع شنو؟ التمييز 80 على 50 ايش؟ كيف ها؟ كيف يعني؟ التمييز 80 على 50 شنو؟ يعني دي ما قيمة دي ملي مول ها مليمتر ميركري الحمد لله على السلامة ها ده مليمتر ميركري التمانين دي عبارة عن شو؟ والخمسين والمين كم؟ ها؟ تلت السيستول السيستولي تجمع مع الدايستول زي تلت السيستولي 97 كم تجيبه كيف؟ 70 المين؟ المين يعني شو؟ المتوسط الكتاب حيسك لك وقلت لك في الكارديو فاسكولر الكلام ده ما كان زمان كلام الفرنتين وانه خلاص هنا في الكارديو فاسكولر وقلت لك الكتاب ذكر لك رقم واحد معناته ده المين لانه مش منهم الاثنين مع بعض الدايستوليك زائد التلت البلس بريشر دايستوليك بلس تلت البلس بريشر انت قلت واحدة ها دايستوليك كم الدايستوليك 50 زائد التلت كم 10 ما 80 على 50 30 مشكلة تلت 30 كم 10 يعني المين بتاعه كم 60 ملم سوف ميركري هنا الكيدني يكون عندها حرج لحد 70 تقريبا ها ما يعني ما يعني ما سب... ما تبقى مطرف يعني ياك 69 تقول انت معنا ها ياك 71 تقول انت معنا ها في الحدود دي كده في الاوتو ريجوليشن ابيكت ما موجوده الان انتقلنا من بريرين الان لشنوها واضح الكلام تفريغ بين الاثنين انه البيشنت في البريرينال عنده اوليغوريا وحاجه كومن فايندينج يوجوالي البيشنت بتاع الاكيوتري اللي فيه بيجي باوليغوريا منطقي منطقي ولا ما منطقي؟ لانه اصلا الجيب هذا عنده شنوها؟ قليل يوجوالي وان كان احيانا بيجي بالبوليوريا لكن يوجوالي شنوها؟ بالبوليوريا فلو كان انترارينال او لو كان رينال
الاثنين كده مع بعض الأوليغوري موجودة. طيب انا ايش عرفني؟ ما يجاز الأوليغوري اللي موجودة دي هي عبارة عن continuation بتاعت شنوها؟ بتاعت البرين. والآن حاصل دمج هنا في شنوها؟ في التيبيوس صودي في اليورين. لو كان برين التيبيوس صار انتاج وبتبتدي تعوض وتعمل ريابسورشن للصوديوم بحيث ان المستوى بتاع الصوديوم في اليورين يكون اقل من 1%، يعني اقل من 20 ملي مول بير لتر، اقل من 20 ملي مول بير لتر. اما لو كان انترارينال حيكون شنو؟ عالي. طيب هل الانترارينال فقط تجي بس بالكونتينيوشن بتاع البرينال؟ لا، بس الكونتينيوشن بتاع البرينال عباره عن شنو؟ عامل اساسي في المساله. ممكن يحصل دمج للتيبيوس، في العاده بيدركس كثيره جدا يستخدمها في المستشفيات، يكون عليه نيفروتوكسيك، ها يعني مثلا بعض الانتيبايوتكس سيفالوسبورين جنتامايسين، فيش عامل كونتراست مثلا ميديا عمل كاستيرايزيشن، ها دي كلها بتعمل شنو؟ دمج. تجي حاجه في المستشفى اسمها اكيوت تيوبولار نيكروزيس، which is the best example for intra-renal acute kidney injury. هنا الآن غير الصوديوم بيكون في حاجات تانية. دمج بتاع تيبر السيلز هيكون مصحوب ببروتينوريا، في بروتينز هتطلع برضو، لأنه يعني أمينو أسيدز كان روح صلاه شنو؟ ما حصلت الحكاية دي، خلاص؟ ها؟ ما حصل هذه المسألة. البروتينز اللي موجودة في الخلايا بتاعت الإبيثيليوم تبتدي شنو؟ تطلع في اليورين، دي يسميها شنو عندكم في المعمل؟ لا هايلاين كاست، اخذت اليورين اناليسيس في البراكتيكال، ايوه صح صح في البايوكيمستري. ايش الهايلاين كاست؟ ها؟ ما سامع؟ ايش؟ من وين جاء البروتين؟ اسمه شو البروتين ده؟ نعم يا ابن التيبيوس نفسها، نعم نعم ما اسمه التام هورس فال بروتين، ودي النيوكلس الاساسيه بتاعت الكاس. وكاس يعني شنو بالعربي؟ كاس يعني شنو؟ اسطوانات. اسطوانات بتاعت شنو؟ بروتينيشس ماتيريال دي الكاس. تحفظوا ساكت المشكله. نعم الكاس عباره عن بروتينيشس ماتيريال، يعني دي تيبر السيل مثلا كده، بتطلع من في الدمج بتاعها بتطلع بروتينيشس ماتيريال في شكل سلندر شكل اسطوانات، اسمها ده هايلاين كاست. هايلاين كاست ودي كومون بتشوفها، هايلاين كاست. لما نكون في اكيوت تيبر نيكروزيس بس نشوف زي جرانيولز، بتحول لحاجه اسمها جرانيولر كاست، and this is characteristic for acute tuberous necrosis. الحمد لله يهديكم ويصلح بالكم. ده is characteristic for acute tuberous necrosis هنا جرانيولر كاست، يبقى في جرانيولز في الميكروسكوبيك موجود في الاكيوت تيبر نيكروسيس، لكن في البري رينال اكيوت كدني انجري ما في شيء، ما في شيء. ليه ما في حاجه؟ الكدني انتاكت. اما هنا بالاضافه الى انه الصوديوم موجود بكميات كثيره، كذلك فيها هايلاين كاست وفيه شنوها؟ في جرانيولر كاست وفي بروتينوريا. بيشن طبعا
يعني تلاقيه بصفة عامة تلقاه هايبوتنسيف لأنه مثلا فاقد كميات كبيرة من السوائل، تمام؟ عنده ميتابوليك أسيدوسيس. ليه ميتابوليك أسيدوسيس؟ الهيدروجين الكلاوي ما قادر تعمل ريابسوشن للبايكربونات. البيشنت يس هايبركاليميك. ليه هايبركاليميك؟ فاقد بوتاسيوم في ال... ها؟ وتاني ولو كان بياخد اي سي انهيبيتر مثلا والبوتاسيوم هيزيد، ده سبب تاني البوتاسيوم هيزيد. وسبب تالت مع الميتابوليك اسيدوسيس هايدري مالوفي سيركوليشن هيزيد. ايش حصل له؟ يخش في داخل الخليه ويطلع بدله بوتاسيوم. لكن البوتاسيوم قابل انه يكون يشوها. لذلك واحد في الاسباب الاساسيه بتخلينا ندخل البيشنت الغرفه بتاعت الغسيل الهايبركاليميا، لانه يعني في عوامل كثيره جدا بتعمل هي شنوها يعني فاقد ها يعني الكلام ما قادر تعمل شنوها تطلع البوتاسيوم الاكسكريشن بتاعه. ولو كان مثلا بياخد اي سي انهبيتر واذا كمان عنده ميتابوليك اسيدوسيس حيخش الهيدرو يطلع بدل هنا شنوها one of the most important one of the most important indications عشان ندخل غرفه بتاعت الغسيل عباره عن هنا شنوها عباره عن الهايبركاليميا. واضح ولا ما واضح؟ طيب اقول لكم حاجه مقدمه حتاخذوها بكره ان شاء الله. هنا انا الان بكلمك عن acute kidney injury، تمام؟ acute kidney injury وترك في ديكلاين في رينال فانكشن بطريقه acute وترك البيشنت عنده بيز لاين اي نقصان عنده بيز لاين 2.5 فما فوق اي نقصان بمعدل 20% في خلال اقل من اسبوعين ده عباره عن اكيوت. ها طيب البيشنت بتاع الكورونيك كيدني ديزيز اصلا عنده ديتوريريشن في الرينال فانكشن ما اخذت شنو ها فتره طويله من الزمن. بنقسم البيشنت لخمسه فايف ستيجز، تمام؟ ستيج 1 ستيج 2 ستيج 3 ستيج 4 ستيج 5. ستيج 1 ستيج 1 ستيج 1 ذا جي اف ار از 90 نورمال اور انكريست. عنده ستيج 1 جي اف ار، خلي بالك كويس جدا في الكلام، الكلام مزعج جدا. ها جي اف ار في ستيج 1 وتكتبهم بالعربي كده، واحد تكتبه بالعربي اثنين تكتبه بالعربي. ستيج 1 الجي اف ار بتاعه نورمال اكثر او بيساوي 90 طبعا 120 عباره عن الافرج واقل من كده واكثر من كده نورمال. شنو السؤال بيطرح نفسه؟ كيف يكون الجي اف ار نورمال؟ يكون عنده شنو ها؟ عنده كورونيك كيدني ديزيز. وفوق لانفو البيشنت اللي عنده ستيج 1 كورونيك كيدني ديزيز الجي اف ار بتاعه نورمال. مزعج ولا ما مزعج الكلام؟ مزعج. طيب كيف تقبل؟ ليشنو؟ سوى كومبنسيشن يعني رجعت الجيب ار للنورمال؟ طيب خلاص يبقى ما عنده كورونيك كيدني ديزيز. لسه باقي ستيج 2 يعني ايوه يعني كيف حد كيف عملناه كورونيك كيدني ديزيز وعنده جيب ار هنا شنو ها؟ طلع نورمال. لانه الجيب ار از نوت ذا اونلي ماركر فور ذا اسسمنت اوف رينال فانكشن. البيشنت ده عنده ايفيدنس اوف ديتيريشن اوف رينال فانكشن بحاجه ثانيه. عنده بروتينوريا مثلا بايمجنج تكنيك عنده حاجه ثانيه. واضح الكلام ولا ما واضح؟ لكن خدتناه هنا عشان الحكايه اللي الباقيين كلهم معتمدين على شو ها؟ على الجي اف ار. واضح الكلام؟ كون الجي اف ار بتاعه نورمال ويعتبر الله عنده كورونيك كيدني ديزيز لانه الجي اف ار از نوت ذا اونلي ماركر فور ذا اسسمنت اوف رينال فانكشن. عنده دليل على على الديتيريشن بحاجه شنو ها؟ بحاجه عنده بروتينوريا مثلا.
عنده لارج كيدنيز مثلا في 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 الالتراساوند اي شيء ها بشيء ثاني ستيج 2 يكون من 60 ل 89 كثير بالعربي بالعربي من 60 ل 89 لا بالانجليزي ولا بالروماني لا ما تكتبها يا مسافه تكتبها تكتبها كده مثلا اثنين كده لا اتفق عليها كده 60 ل 89 ستيج 3 من 30 ل 59 ستيج 4 من 15 ل 29 ستيج 5 اقل من شنوها 15 وده اللي بنسميه ده اللي بنسميه اند ستيج رينال ديزيز شو يعني اند ستيج رينال ديزيز يعني حياه المريض لا تستقيم الا بالغسيل او الزراعه حسب حسب الاسباب الموجوده عندنا بل لما تسمع كلمه اند ستيج رينال ديزيز معناتها هنا ده انتوا عندكم كم وعيدكم؟ ها؟ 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 خلاص نوقف يعني. End stage renal disease that the life of the patient cannot be preserved الا بالدياليسيس والترانسبلانتيشن. ده اللي حتاخذوه ان شاء الله في الموضوع بتاع شنوها؟ الكورونيك كيدني ديزيز. اوكي؟ طيب يلا حصل عندكم اختبار ولا عندكم شنو؟ ثاني